السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں میزبان معین خلیل، تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ جس طرح کہ اج کل تساں پراپر ویڈیو شیئر ہوئی دیاں، اج آ جمعے والا دن، تے سب توں پہلے سارے بھیناں بھرا کی، تکنے آلے کی جمعہ مبارک۔ تے اج جہاں اساں جائی رہے ہیں گلہار شریف، جمعہ اتھے پڑھساں انشاءاللہ، تے نال جہاں اتھے ویڈیو ہی بناساں۔ تے اے ہن ویڈیو اگر تاں اج لگنی یا کل لگنی، مطلب انہاں دو ترے دیہاڑے چ انشاءاللہ لگی جاسی، کیونکہ ایک دو ویڈیو ساڑے کول پہلے نیاں بنتیاں ہویاں، او لاساں۔ تے اس ٹائم ساڑے کول رمیز صاحب موجود ہے۔ تے اساں پہنچے، گلہار شریف پہنچے، نال تساں کی دساں۔ تے رمیز صاحب، موٹر سائیکل چلانا کیسا بھی؟ بہت اچھا جی جناب۔ اج گرمی تے نہیں؟ گرمی ہے تھوڑی تھوڑی، لیکن تھوڑی تھوڑی ہے یا بہت زیادہ ہی ہے؟ ہاں، اتنی زیادہ بھی نہیں۔ چلو جی سے۔ آپ جلے آئے ہن ٹھیک ہے ماحول ادھر۔ چلو جی صحیح ہے، تاں ہن اگے جساں دا نال تساں کی ویڈیو دسنے ہی رہساں، تساں ویڈیو نال رہنا۔ ہن اساں پہنچی آئے ہاں نال بازارے چ، تاں اگے انشاءاللہ جان ہور بازار جڑے بھی ہوسن، تساں کی نال نال دسنے رہساں۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سارے دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ، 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 اللہ۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہوون یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ، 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 اللہ۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے، انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے ڈڈیال والے وی یو کے دے وچ وسدے، گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی، اک اک مسجد سوہنی ایہناں چاواں نال بنائی۔ اللہ، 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 اللہ۔ او خوشیاں دی کوئی کوک سناوے، کوئی دل دا درد وکھاوے، کسے نوں آون یاد پیارے، کوئی ٹر وطناں نوں جاوے، کوئی ٹر وطناں نوں جاوے۔ جدوں سورج ڈبن جاندا اے، گھر یاد مینوں فیر آندا اے، نال ماں دی یاد ستاندی اے، تے باپو چیتے آندا اے، باپو چیتے آندا اے۔ ہاں، میں سلطان مسافر ایتھے، او کوچ اتھوں کر جانا۔ لے کے پیار تساں نا سجنو، میں ٹر وطناں نوں جانا۔ جی ویورز، فائنلی تساں گلہار شریف نا وزٹ کیتا ہوسی، ویو کندا ہوسی، تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی پیارا منظر، کیونکہ بندہ جلے وی در مرشد پر جانا، جلے بڑا سکون ہونا۔ تے اس ٹائم اساں کوٹلی نی مشہور ترین جگہ یا ساردا ویو پوائنٹ، اساں اتھے موجود ہاں۔ تے اتھوں اس ٹائم کافی ماشاءاللہ بڑا ہی خوبصورت ویو آ، کیونکہ جڑا اتھوں جڑی کوٹلی نا سب تھی ٹاپ والی جگہ، اتھوں کوٹلی شہر، تے مڑی آیا رمیز صاحب ایسو نال دسنے جاسو، اے جڑا پہاڑی علاقہ ہے ماشاءاللہ۔ اس کے بعد اگے جو اے جی جگہ ہی ہے ماشاءاللہ، اتھوں جانا بڑا ہی سکون اچھنا ہے۔ اے نظارہ الے سامنے اچھنا، دریا نا، تے اوپر وی تکی سکنے او، تتا پانی والی سائیڈ روڈ جانی ہے۔ ماشاءاللہ اس سائیڈ آئی جو، اتھوں تساں کی ہور ویو کرانے آں۔ ماشاءاللہ جی، دریا نا بڑا ہی خوبصورت منظر آ۔ تے اس ٹائم رمیز صاحب، اس جا تو شروع کرو ویو بنانا۔ ایہہ کوٹلی نا ماشاءاللہ بہت ہی خوبصورت تے بڑا ہی پیارا ویو تے بڑا ہی پیارا نظارہ ہونا۔ اتھوں اڈا وی نظر آئی رہیا۔ ماشاءاللہ اس ٹائم تکی سکنے ہو رمیز صاحب، او جگہ دسو پارک وی آ اتھے موجود، اتھوں نظر اچھنا۔ کوٹلی نے بالکل دریا نے دندے جڑا پارک آ، او اتھوں نظر اچھنا پیا ماشاءاللہ جی۔ تے گل اس طریقے نی ہے کہ بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی پیارا منظر آ۔ اساں رمضان نے مہینے وچ وی آئے ہوئے ہاں تے پیاس ہی رہی وی، ظاہری گل پھر دھپ وی سخت تے شدید لگنی پئی ہے۔ اس واسطے ویڈیو وی ساڑی اپنی کوئی صحیح نہیں بننی پئی ہے۔ تے انشاءاللہ جا تساں کی اگے اساں ڈرون شاٹ وی چیک کراساں۔ پھر اگے ملساں ویڈیو نے اینڈ پر۔ تے تساں ساڑی ویڈیو نال نال رہنا۔ تے اج اساں روزے کی کرساں ٹھڈا وی ہوئی تساں کی۔ جی بالکل، جسے تساں کوٹلی گلہار شریف دربار نا وزٹ کیتا ہوسی، ماشاءاللہ۔ ظاہر کہ اگے میں تساں دسی رہیا کہ در مرشد پر جسلے بندہ جانا، دلے بڑا سکون ہونا۔ تے پھر اس کے بعد اساں کوٹلی نی مشہور ترین جیڑی جگہ ہے، سعادہ ویو پوائنٹ، اتھے وی گئے ہاں۔ تے اس ٹائم سچی جیڑی گل ہے نا، بالکل بس ہوئی گئی ہے۔ اساں موجود ہیں تے بڑالی ڈیمے کول سائیڈ جا اتھے جگہ ہے، ماشاءاللہ بڑا ہی خوبصورت ویو آ اس جگہ نا وی۔ تے اتھے جا سکون وی آ، تے اساں اتھے آئے ہاں، منہ شونہ دھوتا، کوئی سکون چ ہویا، کوئی دماغ ہوشا چ آیا کہ گرمی کافی سی۔ تے ہن میں اینڈ کریے، تے انشاءاللہ جا تساں کی نیکسٹ کوٹلی نا پورے جڑا شہر ہے اس نا وزٹ کراساں۔ تے نال جانا ہور جتنے وی ساڑے کوٹلی نے جتنے یوٹیوبر ہیں، انہاں وی ایک سنگی سے ماڑے بھائی اور انہاں نا چینل نا ناں تے نہیں یاد ہے، لیکن او بڑا پیار کرنے ساڑے نال، تے انہاں آخیا سا کہ تساں اچھا ہے، جسلے آئے ہو تے بایا ہے تے معذرت کرنے کہ اساں آئے ہاں تے تساں کی دسیا نہیں، لیکن انشاءاللہ نیکسٹ ٹائم جسلے وی اساں کوٹلی بازارے نا ویو جسلے کرساں، پورا جسلے ویڈیو بناساں، اولا انہاں جڑے بھائی ہور آساں انہاں کی نال ٹچ کرساں۔ تے تساں بھیناں بھراواں شکریہ جڑے تکنے ہو۔ تے ہن انشاءاللہ جڑی ویڈیو ہے ہن نیکسٹ جلد از جلد ایسی، کیا پتہ اس دی بعد جڑی ویڈیو اچھنی او اچھا عیدی نی ہے، اچھا ہن اس پتہ کونی کہ دہاڑے کافی کم رہی گئے۔ انشاءاللہ پھر جاں ویڈیو جڑی اگے اس نیکسٹ ویڈیو نال ملنے آں، تے دیسو اجازت، اللہ سوہنے نے حوالے۔ تے سارے بھیناں بھراواں کی اگے جاں رمضان نی ظاہری گل الوداع آ۔ تے پھر نیکسٹ جڑا نا انشاءاللہ امید ہے کہ ساڑے بھیناں بھرا جڑے رہسن، تے جڑی اگلے رمضان وچ ساڑی فیملی جڑا نا انشاءاللہ جڑی ہے نا او کافی حد تک ودھسی۔ تے جتنے بھیناں بھرا ساڑے نال جڑسن نویں، انہاں کی خوش آمدید ہے۔ اسے نال اجازت، پھر کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک اللہ سوہنے نے حوالے۔